كما تشوفوا الفيديو تاع اليوم في la foire de Béjaïa Algérie. مرحبا بكم ازول فلاون، ان شاء الله تكونوا كامل بخير. كما تشوفوا رجعت لكم بفيديو جديد، ان شاء الله نتمنى يعجبكم الفيديو. bien sûr عجبكم ما تنساوش ديروا لي like وتشتركوا في القناة وتفعلوا الجرس pour que يوصلكم كلشي جديد. ندير في الحوايج la plage، كرسي la plage وهي voilà شحال فيه هاي الحوايج الفضة. ذي bijoux kabyle امي تاي 45,000 تناوي. voilà بدينا دينا هذه 450 دينار. هانتايا la glacière 360,000. la rouge كبيرة ثلاث دوك المستمع شحال نساك نتايا. تاي كانت مزيانين 1300 دينار. voilà تي كاين وما bien زيس تي كذا نعرف انت la plage مليح زيس كلش. اثنين ثلاثة أربعة خمسة ستة زيس ستة الكيسان الفرشيطين الغنجاوين المواس les assiettes نعرف تبلي هكايا. تاي صافيك 70,700 دينار. هاي بلاستيك هاي la plastique عرفت تايا هتعلق هكايا pratique la passoire. اشحال la passoire؟ تاي 35,000. Les jouets pour enfants. تاي 30,000. على ما فين كان سقسي كان البريز داخل. اشحال 120,000 وياكايا 1200 دينار. لا لا علينا طبان طبان مليح. جلابي berbère. Voilà دايرين les robes kabyles تنزيان طيب pas respirer. يا خالتي حمل حال دايا. Les robes kabyles على الحال هذا. Je regarde. Les baskets كلشي. كلشي لا حتى les valises les sacs. Deux canapés 3500 دينار. تدو انت باقي سنات هكايا كلش bien. Les cosmétiques tout ce qui est cosmétique. Des pour hommes. لانت بزاف les magasins des pour hommes. تيجلابين 60000. مازال ولا شدايا c'est bon. هذاك هي 6000 مزيانه 17000. هذاك هي on sait rien. نوعيس ديما تجلب ان شاء الله ما كفاية. اوهو وذاك يسعسنيت ندي الطيج. الله الله. Solde salon 7 places 7 878 000. Toujours à la foire. غاشا يغت الحمو تنشلالاي 98000 دينار. Toujours 7 places. Voilà. في الدواش اروح هذيا شط البسله. انا لا بزاف les modèles. انا هذايا يلا داي داينا ال prix 4 places دلال 6,500,000. 2,500,000. Canapé plus table plus 2 poufs. Salon هنايا. شوفوا المهبوله هذه واش دارت افضوشات. بصح الحمى الحال. Voilà الا وهيني 7,200,000 يدد حذوه 7 places toujours. ايه ويا ويا القاع. Voilà ملكه. دواي كي غلايوه 13,500,000 six pièces. Finalement تقدر même تخير la couleur c'est bien. 4,200,000 وينه salon plus pouf. Salon L table plus deux poufs. Voilà. Bien sûr ولا عجبكم الفيديو ما تنساوش ديروا لي like واشتركوا في القناة وتفعلوا الجرس pour que يوصلكم كلشي جديد. À la prochaine ان شاء الله. اروح نسم bye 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 bye. طعمتي واللحم والسيه insupportable. سخانه سخانه سخانه.